السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ماشاءاللہ۔ ساݙے پیارے بھائی ہن عقیل خان گرماݨی، انہیں کولوں آئے ہیں کھانے دی اڄ دعوت دی۔ ماشاءاللہ، اللہ سئیں دے مال رزق کاروبار برکت پاوے۔ اچھے دوست، مخلص دوست، اے تاں پتہ ہووے قسمت وچ ملدے رہندن۔ جیڑھے بندے کی عزت ہوندی ہے نا، اوہو بندہ عزت ݙے سڳدے۔ ماشاءاللہ، انہیں دے فارم ہاؤس تے ٻیٹھے ہیں، غازی باڑ دے کولوں۔ اتھائیں کھانے دا پروگرام ہے، دعوت ہی نہیں۔ ساݙی شادی دے بعد ماشاءاللہ عقیل خان دعوت ݙتی ہے ساکوں۔ انہاں دے فرزند ٻیٹھن ماشاءاللہ، حسن خان، محمد خان، سارے بھانجے محمد خان ٻیٹھن ماشاءاللہ۔ ماشاءاللہ، ایݙو ٻئے انہاں دے دوست اکبر خان ٻیٹھن، جرمانی بلوچ ماشاءاللہ۔ ٻہوں بزنس مین ہن، سارے کاروباری ہن ماشاءاللہ۔ اللہ سئیں ہر مسلمان دے مال کاروبار برکت پاوے۔ تے ایویں سارے ساݙے دوست ٻیٹھن ایݙو۔ دوستاں دی مہربانی ہے، سارے ساݙے کٹھے ہیں ایݙو، چیف سارے کٹھے ٻیٹھے۔ ناں نہیں گھندا سارے نال، لمبی تھی ویسی۔ ٻہوں مہربانی ہے، محبت دا پیغام ہے تے عقیل خان دے ناں دی ویڈیو ہک زیادہ سے زیادہ شیئر کریسو۔ محبتاں بھریا پیغام ہے، کھانا کھوانے ساکوں تہہ دل توں شکریہ۔ نہ جی، مطلب خان صاحب دی مہربانی ہے، خان صاحب نے ساکوں اپݨے قیمتی ٹائم وچوں وقت ݙتے۔ ٻہوں مہربانی۔ اے خان صاحب دی مہربانی ہے، محبوب خان دی مہربانی ہے۔ انہیں دا اساں ایں ڳالھ کرے ٻہوں زیادہ جیڑھا مشغول ہیں، انہیں اپݨے قیمتی وقت وچوں ساکوں 2 گھنٹے ٹائم ݙتے نے، انہیں دے اساں ایں ڳالھ دے بالکل دل کنے مشکور ہیں اور انہیں دی مہربانی ہے۔ اے جا ساݙی انہیں دی سانجھی ہے، ساݙا بھرا ہے۔ ماشاءاللہ، فارم ہاؤس تے ٻیٹھے ہیں، جیڑھے بندے کی عزت ہوندی ہے نا، اوہو بندہ عزت ݙے سڳدے۔ الحمدللہ، زیادہ سے زیادہ ویڈیو شیئر کریسو، محبتاں ونڈیسو، ٻہوں مہربانی۔ السلام علیکم۔ السلام علیکم سنگت، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ سئیں سردار صاحب دی دعوت ہے بھائی عقیل خان گرمانی کولوں۔ اے انہاں the farm house ہے، اے تساں ݙیہدے پئے وے۔ اے ساریاں گاݙیاں وغیرہ کھڑے ہیں، اے سامݨے ٻہݨ دا نظام ہے۔ اے انہاں دے مکان وغیرہ، بلڈنگ ہن فارم ہاؤس دا۔ اے ݙیکھ سڳدے وے، اے ٻہݨ دا نظام ہے۔ بہت اچھا فارم ہاؤس ہے، درخت وغیرہ، سوئمنگ پول، ہر ایک چیز اویلیبل ہے۔ اے ݙیکھ سڳدے وے۔ تھاݨے ڈھکوایا، کھلے مروایا۔ اے ݙیکھو سنگت۔ اساں انہیں دی نال ٻہوں جتنا ہے، میݙا چاچا ہا، میݙا سوہرا ہا۔ اے ہن انہیں دے بعد لسکاݨے، خلیل لسکاݨی کوں ڄاݨدے۔ اے سارے درخت وغیرہ، سامݨے اتھاں سوئمنگ پول ہے، اے اتھاں ݙیکھ سڳدے ہیں۔ باقی اے سارے درخت، زمین، پورا پورا فارم ہاؤس ہے اتھاں۔ اے ݙیکھ سڳدے ہو تساں۔ اے سنگت ہے، سوئمنگ پول ہے، سوئمنگ پول ݙکھیندے ہیں تہاکوں۔ اے ݙیکھو، ماشاءاللہ، بہت اچھا نظام بݨائی پن عقیل بھائی، سردار عقیل خان گرمانی۔ اے ݙیکھ سڳدے ہو تساں، ایݙو جھولے وغیرہ، پارک، سنگت ہے، سوئمنگ پول ہی ہے۔ اے ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ، بہت اچھا فارم ہاؤس بݨائی ہوئے۔ ایݙو جھولے وغیرہ وی ہن۔ اے سامݨے امبیں دے باغ وغیرہ۔ اے ݙیکھ سڳدے ہو۔